السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی جمبر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا سرپدی دئیں۔ بلے نوارا شروع کنیں ساری، اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتیں گڑا مئے چینل المیا سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکی ہم الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد نصیر احمد پسنی والا، کہ آئی ءَ وتی البم یعنی کہ پیت بند نمبر 14، آئی ءِ نام ءَ دلا چونیں، شنگ و تالان کتگ ءَ کلبر پروڈکشن ءَ۔ نوں ما گپ جنیں کہ آئی ءِ سوت کجام اتاں و آئی ءِ شاعر کجام بیتگاں۔ آئی ءِ سوتیں گمانی تیار ءَ پدا اتکگاں۔ شاعر بوتا ظفر دوست۔ دگہ یک سوتے شما سمین ءِ پلاں بیاریں۔ کورس ءَ جتگیں، شاعر بوتا عبدالرزاق قلندر۔ دگہ یک سوتے اللہ منی دل ءَ چونیں، جتگیں کورس ءَ، شاعر بوتا اسحاق خاموش۔ و دگہ یک سوتے دوست ءِ سلاماں بیار، شاعر بوتا واحد بخش واحدی۔ دگہ یک سوتے منی دل ءِ بند دیم پہ چاکری، شاعر بوتا عبدالعزیز ہلہین، جتگیں کورس ءَ۔ دگہ یک سوتے ہمک رنگ و دروشم، شاعر بوتا ارشاد پرواز۔ و دگہ یک سوتے بیا پہ تو بیا فقیراں من، شاعر بوتا منیر مومن۔ دگہ یک سوتے اوست کہ دل پہ کیا، شاعر میر عمر میریں۔ و دگہ یک سوتے بزگیں دل منی خیالانی، شاعر بوتا مبارک کانزی۔ و چی کیمرہ مین بیتا عبدالرشید کتری امین، ہدایت کار بوتا اے آر کتری۔ و ایڈیٹنگ کتا جنید کتریا۔ ایش ات استاد نصیر احمد پسنی والا کہ آئی ءَ وتی البم یعنی کہ فیت بند نمبر 14، آئی ءِ نام ءَ دلا چونیں، شنگ و تالان کتگ کے پی یعنی کہ کلبر پروڈکشن ءَ۔ و ما گپ جت استاد نصیر احمد پسنی والا ءِ نوار ءِ سرا۔ اگاں شمارا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل المیا سبسکرائب بکنیں، پرچہ کہ ما اے وڑیں کوہنیں نوارانی سرا شمارا سرپدی دئیں۔ و شما پرماش بکنیں، ما شمئے پرماشاں بھی پورا کنیں۔ کجام نوار شما لوٹی، شما کجام نوار سرا سرپدی لوٹی، ہما نوار ناما بگریں، ما شمارا ہما نوار سرا سرپدی دئیں۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔